بسم اللہ الرحمن الرحیم۔ کریم بخش کریمݨ امداݨی ماہݨا امداݨی دا مشہور سرائیکی شاعر گزریے۔ ایندا وݙا پتر محمد اعظم ماسٹر بھابھے ہیلتھ ٹیچر رہ ڳئے، جیڑھے اڄ دے بے باک ادبی میڈیا دے انچارج ہن۔ بے باک ڈیروی صاحب، اعظم صاحب انہیں دے استاد ہن۔ اے استاد اکرم قریشی دے دست راست ہن، بزم اکرم دا وی حصہ ہن، بزم اشرف دا وی حصہ ہن۔ میں وی، اے وی کافی عرصے کن اساں کٹھے مشاعرے پڑھدے رہ ڳئے ہیں۔ آؤ تہاکوں انہاں دا کلام سݨویندے ہیں۔ میلے ہوندن خوشیاں دے بن سڄݨاں ہن کہیں میلے۔ میلے میل ملاوے قسمت تھیون یار دے میلے۔ کتھ ہوسن دلدار دلیں دے ناز بھرے البیلے۔ بن دلبر دے یار کریمݨ ویلھے کوں ݙے ٹھیلے۔ شالا حسن جوانی قائم رہی پیا وچ امن دے پلیں۔ رہیں تار سدا وچ خوشیاں دے نہ تکھیں لکھاں جھلیں۔ توں کرم دیاں پھیر نگاہیں ساݙو جئیں ݙینہہ واپس ولیں۔ رہیں نال آباد کریمݨ دے نہ غیر دے آکھے چلیں۔ کہیں کوں ونڄ فریاد سݨاواں دلڑی دردیں بھنی۔ رو رو حال ونڄایوم ہیلا اینجھا رووݨ رنی۔ تھل دے جھاڳ جھڳیندے ہویوم دھیاں دھیاں چنی۔ کیچ کریمݨ پڄ نہ سڳیوم آس امید نہ پُنی۔ محمد بخش ممداݨی انہاں دا یار ہا جیندا کلام رل ڳئے، اوندا ہک ݙوہڑا بچا ودے۔ میݙے جوبن دے منٹھار مٹھا مکدن ویسن پچھے کل لاسیں۔ میݙے جگر دے سوک پھل اونویں چھالے تھی چھن ویسن پچھے کل لاسیں۔ جیڑھا ݙکھݨے آن سلام کیتے سر گھن ویسن پچھے کل لاسیں۔ میݙے ممدݨ ریت تے لاشے رل تے بن ویسن پچھے کل لاسیں۔ عطا حسین امداݨی دا کلام وی رل ڳئے، اوندا ݙوہڑا سݨاؤ۔ دلڑی رت پرنالے روندی واندی مول نہ تھیندی، بے پرواہ دلدار دے دل تے محض جلول نہ تھیندی، منت زاری دھاہیں دھاݨی میڑ قبول نی تھیندی، پئی پیار دی ٻار ونڈیچ عطا ہک پاݨ وصول نی تھیندی۔ تہاݙا ادبی خادم دلبر حسین مولائی ماہݨا امداݨی جیڑھا وسیب دی علمی ادبی سرائیکی اردو زبان دی خدمت کریندا پئے۔ جیوو پئے سدا جیوو، اللہ تہاکوں ہمیشہ اس طرح عطا کرے۔ استاد اکرم زندہ باد۔